مطلب، اے فائنلسٹ ہم اچھا جست کنے کہ شما چون سمجھو لیاری ءِ ٹیم کٹتا؟ ماشاءاللہ زبردست میچ بیت اور مئے ٹیم بھی وش لیب کو، آنی ٹیم باز شر اور آنی کمبینیشن نہ بنتے کا شروع مئے ٹیم چانس مل لے، مطلب گول ما ویل کتی اور ما میچ ون کتی، ماشاءاللہ مزہ آت۔ اشانی ما لیب پہلگی میچ اچھی، میچ باز وشا، فائنل میچ ہے پورا، اشانی ٹیم باز وشا۔ اچھا، دگہ سنگت تاو چے گوشے، سائیں گول کئے داتگا؟ سائیں گول مئے کیپٹن داتگا، نصیر جان۔ اچھا، سائیں گول کیپٹن جندے داتگا۔ اچھا، تاو، تئی نام چی؟ منی نام محمد انصار ہے۔ ما مڈفیلڈ لیب کنا، جونیئر فیلڈ منی۔ ماشاءاللہ تا لیبا باز مزہ آت، لیاری والے انگو باز مطلب بہترین گیم بیت۔ اے استیں ملیر ءِ ٹیم ءِ، ڈسٹرکٹ ملیر ءِ، گڈاپ ٹاؤن ءِ، اور ایشی ءَ استیں انی لیاری ءِ ٹپے ٹیم سمجھو کٹتا نی فائنل ءَ استا کوالیفائی کوتا، اور انی منی خیال ءَ اے فائنل لیب کا نی چارے کہ مطلب اے پورا کراچی ءِ سیرا کئی سرا کہتے ہیں کہ ملیر ءِ ٹیم ءِ سرا کہتے ہیں یا دومی ٹیم ءِ سرا کہے، دیمترا ما شمارا اے چیزیں تو آگاہ کنے۔ بس سلامت۔